معنى مشكلها سفر برسوق ومسافر وكهي اگر ترقع تو منزل آئے ناقل قدم قدم ملائے جا گگن گگن جھکائے جا رکھ حاصلہ کر فیصلہ تجھے وقت بدلنا ہے ڈرنا تو بندیا رکنا تو بندیا راہ پہ چل بندیا ڈرنا تو بندیا رکنا تو بندیا راہ پہ چل بندیا بندے آرے بندے آ بندے آرے بندے آ راہ پہ چل بندے آ بندے آرے بندے آ بندے آرے بندے آ راہ پہ چل بندے آ رک جا رے بندے آ یہ رات ذرا سی ہے بات سمجھ بندے آ کچھ دیر ہی باقی ہے رکھ یقین آنکھوں سے بادل آج ہٹ جائے گا چاند تیری آنکھوں میں بندیا چل کے آئے گا بہت رکھ لیا ہے صبر ہاں ابھی نہیں تو کبھی نہیں